ڪير تنگ پيو ڪرئي ٻڌاء ڀلا فون گهمايان ڪير تنگ پيو ڪرئي ٻڌاء ڀلا فون گهمايان تون حڪم ته ڪر دوڙ ايس ايڇ او به مٽايان ايس ايڇ او به مٽايان ايس ايڇ او به مٽايان جيڪو چئين سو رکايان تون حڪم ته ڪر دوڙ ايس ايڇ او به مٽايان. واھ سائين واھ. اڙي هيڏي معشوق سر جهليائين ٿو ته مڙي ئي نٿو ني، هيڏا ڪن ڪڍي ويٺو آهين، جي 75 واري نوٽ ۾ جي تنهنجو فوٽو هڻئون ها ني ته ٻئي ڪنهن جو فوٽو ئي نه لڳي ها، ڇو جو تنهنجا ڪن وڏا آهن. اهو اڪيلو ئي تون ڪافي آهين. ڇڏ توکان راڳ چڙهيل آهي، تون اچ ته هيڏي مان جهنگ ٻنگ ڪڍرايو آهي، توکي ڪاٺين جي مڏي هڻي آهي ته ڪاٺ ٻاڙ کپائي جيڪو آهي سو مون کي به ٽيڪو ٿي پوندو. ڇڏ تون هيء بي حيي کان قرآن ڳائين ٿو جيڪو آهي سو گهور به پوي ئي ڪونه ٿي ته مڙي نه ٿو. هيڏي ڪو ڪليون ٻليون کپائي اچي هلي آ. لولن جو دڪان هڻي ڏي. بي حياء مڙي نه ٿو ني ڳائڻ کان. لنگڙو انب مٺڙو انب انبڙي ٻوڪي ٿي انب ٿو کپائي.